أعوذ بالله من الشيطان الرجيم. من وتما يارو باوتكنا الله قال تجين شيطانا. وجعلوا لله شركاء الجن وخلقهم وخرقوا له بنين وبنات بغير علم سبحانه وتعالى عما يصفون. و جنش آئی شردار کتنتو حقیقتا همایی جور کتگند و نام بستش پا آئی بچک و جنک بید زانتا سبحانه و تعالی عما یصفون. بزن الله پاکن تو باز برزین چه هما صفتان که آیش بیان کنند. بديع السماوات والأرض أنى يكون له ولد ولم تكن له صاحبة وخلق كل شيء وهو بكل شيء عليم. بی درورا جور کنوکند آزمانانی و زمین چه کجا آیا چوک بیت حالان که آیا جن نیست و همایی جور کتگند درهین چیز و خلق کل شیء و همایی بزن الله جور کتگند اردو پیم کتگند درهین چیز و هو بكل شیء علیم و بزن الله هر چیزا زبر زانو کند. ذلكم الله ربكم لا اله الا هو. یشن شما الله. ذلكم الله ربكم. یشن شما الله که شما پروردگارند. لا اله الا هو. نیست دیگه معبود بر حق و مشکل گشا بید همایی. خالق کل شیء فاعبدوه. جور کنو کند هر چیزا نو یوکا همایی بندگی بکند و هو على كل شیء وکیل. و بزن الله هر چیز سرا نگهبانی کنو کند. لا تدركه الابصار وهو يدرك الابصار وهو اللطيف الخبير. دیت نکن آیا بزن الله چم دنیای تها و دیت کن چما و همایند سکه هرچار و جوانین و شرین خبردار. دنیای تها هیچ کس الله دیت نکن. هیچ کس الله دیت نکن دنیای تها. قد جاءكم بصائر من ربكم فمن أبصر فلنفسه ومن عمي فعليها وما أنا عليكم بحفیظ. بیشک آدکک به شما روشناین دلیل چشمه پروردگاری نیمگا. نو هر کسا که چم پچ کتگند فمن ابصر فلنفسه. نو هر کسا که چم پچ کتند را آیه نپکت پا آیه جند واستایند. و من عمی فعلیها. و هر کس که کور بیت را آیه تاوان و نقصان پا آیه جند واستایند. و ما انا علیکم بحفیظ. و من شما سرا نگهبانی کنوک نیام. بزن اذا مراد پیغمبر علیه الصلاة والسلام و ما انا علیکم بحفیظ. و من شما سرا نگهبانی کنوک نیام. من یک ترسینوکیم. منی پیغمبر علیه الصلاة والسلام به شما یک ترسینوکیم. دیگه من شما سرا نگهبانی کنوک نیام. وكذلك نصرف الآيات وليقولوا درست ولنبينه لقوم يعلمون. و همی پیما ما پدم پدا بیره دیں آیاتا تا که بگوشند که تو سبق گبتک چه دیگریا
و تا که ما اشیا وش دنا بکنیم به همه قوما که زانند. اتبع ما اوحي إليك من ربك لا إله إلا هو وأعرض عن المشركين. اتبع ما اوحي إليك من ربك، و رندگیری بکن همه چیزه که وحی کنه بیتینی مگا. لا اله الا هو، نیست دیگه معبود بر حق و مشکل گشا بید همایی. و اعرض عن المشرکین، و یک کر بکن و تا چه مشرکان، و چه مشرکان و تا یک کر را بکن، روگردانی بکن. و اعرض عن المشرکین، و یک کر بکن و تا چه مشرکان. ولو شاء الله ما أشركوا وما جعلناك عليهم حفيظا وما أنت عليهم بوكيل. وقال الله بلوتتين قرا آيان شرك نكت وما ترى جور نكتك آياني سرا نگهباني كنوك وتو نيي آياني ذمدار. ولا تسبوا الذين يدعون من دون الله فيسبوا الله عدوا بغير علم كذلك زينا لكل أمة عملهم ثم إلى ربهم مرجعهم فينبئهم بما كانوا يعملون. و بعد مگوشید همایان که آیشتوار بردیند بید الله برا بد گوشند الله په بی ادبی و بی علمی. كذلك زينا لكل امت عملهم، همی پیما ما دوردار کتگند په هر طولیا آی بدی عمل. ثم الى ربهم مرجعهم فینبئهم بما كانوا يعملون، پدا آیانی پروردگار نیمگاینت آیانی واترجاه پدا آگاه کند آیان. فینبئهم بما كانوا يعملون، پدا بزن الله آگاه کن آیان چه همه کاران که آیان کتگند. واقسموا بالله جهد ایمانهم لئن جاءتهم آیة لیؤمنن بها قل إنما الآيات عند الله وما يشعركم أنها إذا جاءت لا يؤمنون. و آیا الله ناما سوگند وارد مهرین و محکمین سوگند که اگر بیایت آیانی گورا نشانی گورا علما ایمان کارند آیه سرا. قل إنما الآيات عند الله وما يشعركم أنها إذا جاءت لا يؤمنون. بگوش بید ایشی دیگه هیچ نیست که نشانی الله گرایند و شما مسلمان چی سرپدید وحدی نشانی بیایید کافرانی گرا ایمان نیارند. و نقلب افئدتهم و ابصارهم کما لم یؤمنوا به اول مرة و نذرهم فی طغیانهم یعمهون. و ما چپی کنه آیان دلان و چما همه پیما که آیان ایمان نیاورد ایشی سرا اولی برا و ویر کنه آیان سرکشی تها. و نذرهم فی طغیانهم یعمهون، و ویل کنه آیان سرکشی تها که سرگردانند. ولو أننا نزلنا إليهم الملائكة وكلمهم الموتى وحشرنا عليهم كل شيء قبلا ما كانوا ليؤمنوا إلا أن يشاء الله ولكن أكثرهم يجهلون. و اگر ما دیم بده آیانی نیمگا فرشتگ و گو آیان خبر بکنن مردگ و کلمهم الموتا و گو آیان خبر بکنن مردگ و حشرنا علیهم کل شیء قبلا ما كانوا لیؤمنوا و مچ بکنه و بیاری آیانی گورا درهین چیزان دیم پا دیما پداه ایمان نیارند. بلی که الله بلوتید
إلا أن يشاء الله ولكن أكثرهم يجهلون بل آیانی گیشترین نادانند. وكذلك جعلنا لكل نبي عدوا وكذلك جعلنا لكل نبي عدوا شياطين الإنس والجن يوحي بعضهم إلى بعض زخرف القول غرورا ولو شاء ربك ما فعلوه فذرهم وما يفترون. همی پیماما جور کتگ هر نبی واسطه دشمن چه شیطانی انسانان و جنان که دور دین یک و دیگر نیمگا دولداری خبر ریپینه گئی و رده گئی و اگه بلوتتین تی پروردگارا ولو شاء ربك ما فعلوه فذرهم وما يفترون. و اگه بلوتتین تی پروردگارا گوڑا آیان یہ کار نکت نو آیان ویل بکن بزانن تو آیانی دروغ. ولتصغى إليه أفئدة الذين لا يؤمنون بالآخرة وليرضوه وليفتروا ما هم مقترفون. و تا که میل بکنند آیینی مگا دل هما مردمانی که یقین ندارن آخرت سرا تا که ایشی دوست بدارند و تا که هم بکنند هرچی که کنگایند. أفغير الله أبتغي حكما وهو الذي أنزل إليكم الكتاب مفصلا والذين آتيناهم الكتاب يعلمون أنه منزل من ربك في الحق والذين آتيناهم الكتاب يعلمون أنه منزل من ربك بالحق فلا تكونن من الممترين. ایا الله عبید من دیگه فیصله کنو که شوهاز بکنه و همایند که دیمی داتک شمی نیمگا کتاب سرجمه و هو الذی انزل الیکم الكتاب مفصلا و همایند که دیمی داتک شمی نیمگا کتاب سرجمه والذین آتیناهم الكتاب يعلمون انه منزل من ربك بالحق فلا تكونن من الممترین. و همایا که ما کتاب داتگ آزانند که یه جگ بیتگ چتی پروردگاری نیمگا پر راستی مراد قرآنند انتو هجبر مبیچه شک کنوکا فلا تکونن من الممترین و تو هجبر مبیچه شک کنوکا همایا که شک کنن قرآن سرا تو هجبر چه آیا مبی. وتمت كلمة ربك صدقا وعدلا لا مبدل لكلماته وهو السميع العليم. و سرجم بیت خبرتی پروردگار گون راستی و انصافا کس بدل کت نکند آیه خبران همه این شرین جوانین اشکنوک و زبرین زاندکار. و این تطع اکثر من في الارض يضلوك عن سبيل الله يتبعون الا الظن وانهم الا يخرصون. و اگر تو رندگیری بکنه دنیای گیشترینانی ترا گار کنند چه الله راها گمان سرا روند تو هنچی اندازه جنند. إن ربك هو أعلم من يضل عن سبيله وهو أعلم بالمهتدين. بیشک تی پروردگار شرطر زاند إن ربك هو أعلم من يضل عن سبيله. بیشک تی پروردگار شرطر زاند همه شخصا که گار بیت چه آی راها و هو أعلم بالمهتدين و شرطر زاند راستین راه روکان. فكلوا مما ذكر اسم الله عليه إن كنتم بآياته مؤمنين.
نمبرت چه همایی که آیی سرا الله نام گرگ بیتگ اگر شما را آیی سرا یقین هست. بزا هما جانور که آیی شکار و زب کنگ وحدا الله نام گرگ ببید آیا برد اگر آچه هما جانوران ببید که آیی ورگ جایز و حلالند. وما لكم ألا تأكلوا مما ذكر اسم الله عليه وقد فصل لكم ما حرم عليكم إلا ما اضطررتم إليه وإن كثيرا ليضلون بأهوائهم بغير علم إن ربك هو أعلم بالمعتدين. و چون شما را که شما نورد چه همایی که آیی سرا الله نام گرگ بیتگ بیشک آیی کیشینتگ و بیان کتگند پس شما هما چیز که آیی شما سرا حرام کتگند بید هما وحدا که شما بیوست ببید پا آیی ورگا بیشک بازین گمراه که مردمان پوتی واحشتان پا بیزانتی بیشک تی پروردگار بهتر زاند زیادتی کنوکان. إن ربك هو أعلم بالمعتدين بشك تی پروردگار بهتر زاند زیادتی کنوکان. وذروا ظاهر الإثم وباطنه إن الذين يكسبون الإثم سيجزون بما كانوا يقترفون. ویل بکنید ظاهرین گناها و چیرین گناها بیشک هما مردم که گناه کنند دیر نبید که آیان مزد یک بید هرچی که آیان کتگ. ولا تأكلوا مما لم يذكر اسم الله عليه وإنه لفسق وإن الشياطين ليوحون إلى أوليائهم ليجادلوكم وإن أطعتموهم إنكم لمشركون. و مورد چه همایی که آیی سرا الله نام گرگ نبیتگ پرچی که یه گناهند و بیشک شیطان خبر دور دیند و تی دوستانی نیمگا تا که آگون شما جیره بکنند و اگر شما آیان رندگیری کت گرا شما هم مشرک بیتید. او من كان ميتا فأحييناه وجعلنا له نورا يمشي به في الناس كمن مثله في الظلمات ليس بخارج منها كذلك زين للكافرين ما كانوا يعملون. ایا هما شخص که مردگی بیتگ پدا ما زندگ کتو ما داد آیا روشنایی که گردید گو همایی مردمان تها چو همایی پیمایند که تهاریان تها این تو چو دا در نیت همی پیما دولدار کنک بیتگند کافرانی واسطا هرچی که آیا کتگد. كذلك زين للكافرين ما كانوا يعملون. همی پیما دولدار کنک بیتگند کافرانی واسطا نمنوکانی واسطا هرچی که آیا کتگ. صدق الله العظيم. يا أيها الذين آمنوا كلوا من طيبات ما رزقناكم واشكروا لله إن كنتم إياه تعبدون. او مؤمنان برد چه پاکین چیزان هما روزی که ما داتگند شما را و شکرا بگیرید الله اگر شما یوکا همایی بندگی کنوکید. إنما حرم عليكم الميتة والدم ولحم الخنزير وما أهل به لغير الله فمن اضطر غير باغ ولا عاد فلا إثم عليه إن الله غفور رحيم. بیشک آیی حرام کد شما سرا مردار و هون و حکه گوشت و هر چیزی که ناما کنگ و مشهور کنگ بیت
ابید چه الله ناما. نو هر کس که لاچار بیت بوارد نافرمانی کنوک و زیاده وروک مبید نو نیست گناه آیه سرا. بیشک الله زیاده هی ستپوش و باز بزک کنوکی. انما حرم علیکم المیته. بیشک آیه بزن الله حرام کد شمی سرا مردار. بزن هما جانور که بید هلار کنگا وات بمیرید. بغیر چه دو حیوانا که یکی ماهیگین یکی مدگین، یه دوین هلارن دیگه. هر حیوانی بغیر چه هلار کنگا اگر وات بمیرید آیه گوشت ورگ حرامه. و دمه و هون. و هون هما هون مرادن که جانور هلار کنگ وحدا درکه چای گوتا و رچیت یه هون ورگ هم حرامند. و لحم الخنزیر او هنزیر گوشت حکه گوشت هم ورگی حرامه. و ما اهل به لغیر الله. و هر چیزی که ناما کنگ و مشهور کنگ بیت ابید چه الله ناما. مراد هما جانورند که بید الله دیگه پیر و ولی ناما هلار کنگ ببید که پیر رازیگ ببید، زیارت رازیگ ببید، تو منی مراد پوره ببید. یه شرکی و سک ناجائز و حرامند. یه پس و دلوتانی گوک و هشتر که مردمش پا پیران و زیارتانی سرا برند و پا آیانی ناما هلار شکنند. بازینی حقش ما را چوکنی ما را چوکی ببید که می مراد پوره ببند. یه درو ایشانی ورگ حرامند. فمن اضطر غیر باغ ولا عاد فلا اثم علیه. نو هر کس که لاچار بیت بوارد نافرمانی کنوک و زیاده وروک مبیت فلا اثم علیه نو نیست گناه آیه سرا. ان الله غفور رحیم. بیشک الله زیاده هی ستپوش و باز بزک کنوکی. ان الذين يكتمون ما انزل الله من الكتاب ويشترون به ثمنا قليلا اولئك ما ياكلون في بطونهم الا النار ولا يكلمهم الله يوم القيامه ولا يزكيهم ولهم عذاب الیم. یقینا مردم که چیر دیان الله هما حکمان که الله ییر گفتگن چه کتابان. ان الذين يكتمون کتمان کنند چیر دیان هما مردم که ما انزل الله من الكتاب هما حکمان که الله ییر گفتگن چه کتابان. و یشترون به ثمنا قلیلا اولئک ما یأکلون فی بطونهم الا النار. و پا بها زیرند آیه بدلا کمی زر. ای مردم مان نچنه وتی لاپانی تها بید آسا. ولا يكلمهم الله يوم القيامة ولا يزكيهم. و گپ نجن الله گو ایشان قیامت روچا و نه پاک کن ایشان. ولهم عذاب الیم. و هست ایشانی واسطا تورینو کی عذاب.